ሰላም أمل العالم زلهم كبرات حوات سلام يكتابير مساخم يكون نايلوم ما أنت مدبين بار كتفتوه تسفى أن جبركو كرمنا أباليجن إتم حدش أزلهم لايك سبسكرايب كومنت جبركم نزم على توحيد يزمت فيديوهات تقفل تكونوا بخبر قدمكم إتم مساعد أناهم كأ إزي فيديو بلايك جمرو كبرات حواتي لايك فريو أي كفلنيو كجمرو خلهم بلايك جمرو وزم حواتي معالتاوي فيديوهات يزلكم زمت نسخم سابورت تجيركم منها صوب أزولكو أزيو كافت معالتاوي زمت 3-4 فيديوهات كتقوموا لتخولوا مالتيو حجة زيت أمكم نخالق زيون كتقوموا لتخولوا سلازي صحافو كالا أي بلوك مني لايك مقباركن نورماليا نعاهم كني لخسر حركني نتخاتاتلتي يوتيوبي دور هو دجلة يكونن بقيعت كالي إذا قبأكم بزيك العالم مالتيو لما أنت بسرحام كشن زبلت دور هو نفيتاوينا كسور حالي إيه تربب بنابلكم حجب زي أنت هيدك أمالهو أبزي شجرتي عبرت سأني مالتيو زي تقولوا شجرتي كل ريدز خواني بتعم حجاز مالت حجتاي تتقيم له طبب مز حجز له أبكشنيتو تيل دخل من ديز بالقطيفة حجي إتادوره زراخنو كل تدوره بتعم صبعتي السندق قاتين ما تزرو كم زي تايز بحالين دق إلانين قل أي بلانين بتعم انت عمات جن كم زعسام سريح خاين أي رفتة ولا ساعات ملء يبسل ولا حد يكون بتعم يصبو حجي تاجيره بدور رأيك قليت يا حدير مخناتو من تان كحجزني له مشت تبح بحبي له يحدير يوم مالتيو عدت شكر تخاصي لحساب زقول له ورنا تبرر حساب زخدنا حنباشا أبزي حقصر حلي حنباشا بتسأباز تلوسه بنقاوحو بتأسمي قال عينة حنباشا كلت حنباشا سريه حانتناعو حانتقانا أنا نزحونا سر حالو زلهم إزي نعاو نشتي نقر بتنا هاتو مالتي لبام بعد قبري دعم مالتي أبز سدت بونت بقنعنا بقى كاب زناس خساب زعبي كم زي صعد على بوينو صغر بقى سبك تركب قليل نجار يكون طعمي عابي نجار مالتي حجيم كبرات واتي مز حج زلخو وسرح زلخو نعاي أخي اللي ترفن دخان نعاو جن إذا أتمتنا كال إذا قبوس لازم نفتاوينا نحاونا نقول لزرد على نقولها كبرات واتين تخيلنا نكبابر ندقاقف أبسدت كينا بفلاي زي تمرعو حادار زي قبرو يحواتنا انتو خينهم دقانا أبزر بعد صمولو دات صمو صنيحهم كم زي قرنا سرح نبرل لهم كلنا بتعمي يدس بلهم بتعمي تحوي تسحونا بتعمي زتمرعو خوين تسمي إني سلام حفتي زيد أنا مرعوتي إن فرق ساب زبلي خوين مالتي ترى بزيات مرعو مبر دحان كساف شو دحان يصنحنا بتعمي هجتاي غير زيتي قورب يغيرو لتفيد نخينو حاكم بتعمي اغطف كبلي قلويت شغورتي طعم حاجيزني كبرات واتي قال توسخ ولا خسر عندي حاسباني رجن دخيمه امونغو قدف ابيليو مالتي تراي زيات في خسر حالني لتحنباشا وعنجره خسر هنا بتاغون حجي زي عند سرحنا مالتي حجي كبرات حواتي دلخنا غيرنا بتسمينا عن سرح زيتين مالتي قربه تطعيمه زلخ مالتي ابتاشم خمس راخمو تقول له كله بطعم حاجيزني ريد زخونه شغورتنا ابزح ابيلنا تصنيحنا اقالالو خمي غيرهم زقال خور يكني بزحات حوات بزحالفه مالتي بطعمي شغورتنا ጨና ይለን አና ሓጋዝ ወላ ስራሕ ኢልና ዝግነ ተደልና ደርሆ ተደልና እቱ ጥራይና ነብላ ሕጂ ማይ ውዒ እንዳገበርና ጽቡቅ ጌርና ህዲ ኢልና ብጠስሚ ጌሩ ዝተኸለሰ እዩ ከም ትሪእዎ ዘለኹም ሕጂ ታይ ጌረ ጅንጅብልን ጻዕዳ ሽጉርትን ከኣ ሙሱ ጌረ ቁሉ ኮብለ ከም ትሪእዎ ዘለኹም እንዳገበርና ማለት እዩ
ما وعي እንዳገበርና كل ግዜ ብፍላይ በቀይ ፀብሒ ደርሆ ክንሰርሕ ከለና ዝግነ ክንሰርሕ ከለና ሓፊስ ኾነልና እንታይ ዝበሃል ክንገብሮ ኢና ማይ ውዒ ክንገብሮ ከለና ተመራፂ ኮሚደረ ውሕድ እየ ዝጥቀም ዘለኹ ኩሉ ግዜ ደርሆ ክንሰርሕ ከለና ድሓን ሓደ መዓልቲ ከሪእክኒ ብጣዕሚ ምጥዕምቲ ዝኾነት ኣሰራርሓ ደርሆ ማለት እዩ ውሕድ ዝበሎ እንተኮይኑ ወይ ከዓ ዘይብሉ ተኮይኑ ተመራፂ ኣብ ናይ ደርሆ ክንሰርሕ ከለና ማለት እዩ ሕጂ እንታይ ገበረ ቀመማት ኩሉ ብዙሕ እንዲ ዘለዎ እቲ ድልኽ ብሓንሳብ ኮይና ኢና ሰሪሕናዮ ከመይ ዝበለ ድልኽ ማለት እዩ ቁርብ ፀሊም በርበረ ቁርብ ከዓ ኮረሪማ ተጠቂመ ኣለኹ ሕጂ ምስኡ ጌርና ኣብ ውህድ ክነብሎ ማለት እዩ ጠስሚ ከዓ ከገብረሉ እየ ጠስሚ ፅቡቅ ጌርና ኢና ክንገብሮ ብጠስሚ ጌራ ዝተሰርሐ ደርሆ ገለ ዓይነት ዝኾነት ደርሆ እያ ማለት እዩ ኣብ መጨረሻ መጀመርያ በበዓል ቤት ኣሰነ ረኺባ ካብ 110 ካብ 100 ንላዕሊ ኣባኹም ከይበፅሐት ሳቦርት ማለት እዩ ኣብ መጨረሻ ከሪእክኒ ሕጂ ክልተ ደርሆ እንድየን ዘለዋ ደርሆ ንስ በላይ እንደሓን ከም ዝትርእይዎን ዘለኹም ሓፃፂበ ፃፊፈ ከዓ ኣምፂአን ኣለኹ ክልተ ደርሆ እየን ሕጂ እቲ ሓደ ደርሆ ንፈረቓን ንዓኡ ክንገብረሉ ኢና እቲ ዝሰረፈ ገለመለ ጌርና ኣብ መጥዓሚ ኣብ ገዛ ከመይ ከም ዝጥዕምበር ኣነ እኳ ክብራት ሕዋተይ ዋላ ጨው ገሪምና ኣነስ መጀመርያ ዳ እምበር ሕጂ እውን እንዳኸም ገብረካ ዋላ ጨውሲ ኣይጣዓምኩዋን ግን በዓል ቤተይ ከም ዝብለኩም ዘለኹ ብጣዕሚ ይፈትይዋ ማለት እዩ ተሰራርሓ እውን ከም ዝትርእይዋ ዘለኹም እምበር ኣነ ዋላ ሓደ ይጣዓምኩዋን ዋላ ሓደ ተሓፃፂበ ወፂና ኣብፂሕናሉ ብኡ ጌርና ከም ዝረኣኹምን እውን ገሸቐኒ ማለት እዩ ብኡ ጌርና ሾፒንግ ጌርና ኣብ ደገ ተደራሪረ መፅየ ማለት እዩ ምክንያቱ ተሓፃፂበ ገለ ምስ ወፃኹ ንፋስ ገለ ምስ ሃረ ምድሓን ኮይነ ክበልዕ ክኢለ እምበር ኣየበልኩን እንጀራ ከዓ ንዓና ኣለና እንጀራ ንዓኡ ከዓ ውዒ እንጀራ እየ በዚኣ ዝስንክት ዘለኹ ሕጂ እቲ ደርሆና ቀስ ኢሉ ክሳብ ዝበስለልና እዛ እንጀራና ከዓ ቅልጥ ክነብሎ ኢና እዚ እንጀራ ፃዕዳ ጣፍ ስገም ዕፉን ዘለዎ እዩ ማለት እዩ ለዊሰዮ ላፊ ሓዲረ ተለዊሱ ዝቕነ እዩ እንጂ ንጉሆ ከዓ ንብሎ ማለት እዩ ደስ ኢና ዋላ ሓደ ፀገም የብልን ተላፊዩ ሓዲሩ ተደልና ንኮን ስንኩተ ተደልና ኣብዙ ዓላ ውዒልና ንስንኩተ ፀገም የብልን እዩ ቅልጥ ኣቢለ ከዓ ንዓእን ከውፀኒ ደርሆና እውን ከም ትርእይዋ ዘለኹም እንዳተሰማምዐትልና እያ ዘላ ፅብቕቲ ትኸውን ሕጂ እንታይ እየ ዝገብር ዘለኹ ሳልሳ ዘናይታኒካ ክፅባቅ ማዓቴን ሓፊስ ዝኾነልና እንደገና ሕብሩን ፅቡቅ ዝገብረላ ማለት እዩ موسى جرنا نمنتاي إذا أتتقيم زلخو ذا سالسة نمنتاي حج زجبر زلخو سالسة كله جزء بوسوليو اتخالت سمتي اتخام دارتها كلمتها قادمنا تبينا إذا كحوس واس كمان كم تري وزلخم كسب شو من عينت شعات عينت تسلم بربرة كوراريما تمزي صقرا كامون صقرا شجرتي جنجبل عواويسه حنسب نصعرا بينو نقيح خاسر خلخو زتقامل قمم يجيرو مالتيو ጨው ዳሕራይ ክንገብረሉ ኢና ሕጂ እዚኦም ቀመማት ምስ ገበርናها ከይባላሽወልና ጽቡቅ ጌርና ሕጂ ዛደርሆ ከምዚ በባ ዓይነቱ መግብታት ሰርሕት ያለها ኮይንካ ዕሪ ሓፊስ ተገርካ ጽቡቅ ማለት እዩ እዚ ግን ሓደ ዓይነት የዝብለኩም ዘለኹ ኣዳልየ ነረ ግን መንጎ ኢደሂ በርኺ እንዳኺመ ዕሪ ጨደኔ ኸኣዚ ምክንያቱ ቀስ እንዳበለ እንዳውዓይ ክበልዖ ክለስ ስለዝኽእል أفتو شتات خيبل نورمال تنكفتم فبلي له نقعو مس جبرنا لقى عادي ميديك يكون نشعر زود أتخوينوكا حنت دور هسرحنا نيش يعني شعر سرحت خوينا تجمع يبلوني نزغني نبرة خوينا نقعو مسأتو جو مسأتو كله كمامات مسأتو صب جيرو اتنهاد عفرة عادي ميديك زغن كم زيت عجر حاول تزهير من آخر بسيل لنا تدفينه كبالا شيء خالي كل جيرنا صب جيرنا حاول تسامعنا كريك مدحن كمي كم تسامع والحالي كونني عند النسنها نويح قبل عنا يخيلي مالتي
ሕጂ ጨው ገብረላ ኣለኹ ጨዋ ጌርና ኸም ክሽን ዝበለት ጽብቕቲ ዝኾነት ደርሆ ንሰርሓ ኣለና ማለት እዩ ሳብራይስ ኢና ጌርናዮ ብጣዕሚ ስራሕ ውዒሉ መጺኡ ኣይተጸበየን እዩ ዋላ ከምዚያት እንድዒ ብጣዕሚ በቃ ግርም ኢልዎ ተገሪም እንድዩ ክብራት ኣሕዋተይ ንዓና ግን እዚ ብፍላይ ከምዚ ንእሽተይ ነገር እዩ ንዓኡ ከምዚ ናይ ደርሆ እንጀራ ክኾን ከሎ ከምዚ ሲንግል ተኾይንካ ደስ ይብሎም ብጣዕሚ ተኻልእ እኳ ሰሪሖም ኩሉ በልዕዎ እንዲዮም ግን እዚኣ ኸ በዓል ቤተይ ከጥዕማ ከመይ ጨዋዶ ቀማማኣዶ ገለ መለታት ገለታት ከጥዕማ ካብዚኣ ቅንስ ኣቢለሉ 110 ከ ሂብዋ በዛ ጎና ከዓ ሰላጣ ብርግኦ ዝተዳለወት ገለ ዓይነት ሰላጣ ከም ሰላጣ ኣነ ክጥቀም ማዓተይ ዝገዛ ገለ ዓይነት ኢኻ ብጣዕሚ እዩ ጽቡቕ ዝመጸልና ከም ንድራር ገለ መለ ብጣዕሚ እዩ ዝጥቀመሉ ስለዚ ከምዚኣ ገይረን በዓል ቤተይ ብሕጂ ዝሕል ምስ በላ ከዓ ኩሉ ሕምባሻይ ሰንኪተ እንጀራይ ሰንኪተ ፀብሐይ ከዓ ከም ትሪእዋ ዘለኹም ጽብቕቲ ዝኾነት ኮይናትልና ኣብዚኣ ቅንስ ኣቢልና ሕጂ ኩለን እንጀርአን ገለ መለ ጥርፍርፍ ክነብለን ኢና ማለት እዩ ከምዚኣ ጌርና ምልእ ኣቢልና ሕምባሻ ከዓ ከም ዝበልኩኹም ፀሓይ ዝመስል ክልተ ሕምባሻ ኣብዚ ኣዳልየ ኣለኹ እዚ ሓንቲ ንዓኡ እቲ ሓንቲ ከዓ ንዓና ትኸውን ማለት እንጀራና ዝሕል ምስ በለ እዩ ከምዚ ጌርና ዕፅፍ ኣቢልና ወረደ ከም ትሪእም ዘለኹም ክዳነይ ኣነ ቀያይረ ወዳዲኤ ብኡ ጌርና ከዓ ክንወፅእ ስለ ዝኾና ማለት እዩ እንጀራ ከምዚኣ ጌርና እዚ ሓምባሻ ከዓ ከምኡ ፕላስቲክ ጌርካ እሽግ ከብላ እዚ ሓምባሻ ከዓ ጽብቕቲ ዝኾነት ሕምባሻ ከመይ ጌርና ከም ንሰርሖ ብዝተፈላለየ መገድታት ኣሎ እዩ ክትሪኦ ትኽእላ ኢኸን እዚኣ ቦርሳ ገለ ዓይነት ዝኾነት ቦርሳ ኣይተዝሕብለን እያ ምክንያቱ ናቱ ከምዚ ብጊስጥር ስለ ዝኾነ እንተፈሲሱ ከማን ዝሕፀም ዝብልወልን እዩ ሕጂ ሜስ ከዓ ኣብዚኣ ከዓ መላሊእ ኣለኹ ከምዛ ትሪእዋ ዘለኹም ሜስ ድሓን ቁርብ ኣውዒ ከብሎ ኮኒ ግን ድሓን እቱ ምሰለ ፍሪጅ ንእሽተይ ዝሕል የብሎ ማለት እዩ ስለዚ ክቡራት ኣሕዋተይ ንዓኹም ከጋብዘኩም ሓደ መዓልቲ ተፀበይኒ ለመዓልቲ እዚኣ ተኣኽለና እያ ክትኣትዉ ከለኹም ላይክ እንተረሲዕኹም ኣብ ምውፃኹም ላይክ ኣይትረስዑ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ዝምለሰኩም ሰላምን ጥዕና ዘሰናይ